In Morocco. Morocco's Morocco. Morocco. And I've been to Morocco. Ina, Morocco. Morocco. Go down and move to Morocco. In Morocco. Morocco. انتوما يعني راكم تأسوا في البطولة المغربية، تأسوا في المنتخب المغربي، تأسوا في القجع، تأسوا منا. نقول لك راه صاريلكم كيما ذاك اللي جا راه يكسب ويحسب ويطلع ومنا وطالع طاف طاف طاف، وهذاك قاعد في قهوة جاب l'auto سوق طاح كلا عظم، يقول لك كلا عظم هو l'auto. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، متابعي الأوفياء، متابع قناة Moroccan Empire أينما كنتم، نتمنى من الله سبحانه وتعالى تكونوا في أحسن الأحوال وأنتم تشاهدون هذا الفيديو. اليوم إخواني جبنا لكم إعلامي رياضي جزائري كيتكلم على كيف أن الإعلام الجزائري والنظام الجزائري يركز على كل كبيرة وصغيرة يقوم بها فوزي لقجع على المستوى الرياضي والدولي. وقال هذا الرياضي ووجه رسالة إلى الإعلام الجزائري بأنه يجب أن نركز على تطوير البنيات التحتية في الجزائر، ولا يجب أن نركز أبدا على ما يقوم به المغرب على المستوى الرياضي، لأن المغرب يطور بنياته التحتية ولا يركز أبدا على ما تقوم به الجزائر. أخونا بلا ما نطول عليكم، فيديو يستحق المشاهدة، خليكم مع الفيديو ونتلاقاو بعد نهايته. اليوم الحصة تاعنا غادي نتكلموا الناس اللي راهم يقارعوا باللي راهي تتمنى البطولة الوطنية تحت وين تولي محترفه ونقولوا عليها بانها يعني المحترفه. انا نقول لكم من دروك من المستحيلات الالف، لان كره هنا قبل بداية الموسم يحدد اسم البطل وكاس وين يربح، شكون يربح. حنا مادامكم نتوما لهنا هضروا الحقيقة، هضروا في الرياضة، خليني من السياسة. انا ما نهضر على السياسة تاعكم، السياسة تاعكم انا ما تدخلش كاع في راسي. انا نهضر لكم رياضة، اسمع رياضة، اسمع رياضة. انا نهضر كره قدم. نتوما يعني راكم تأسوا في البطولة المغربية، تأسوا في المنتخب المغربي، تأسوا في القجع، تأسوا منا. نقول لك راه صاريلكم كيما ذاك اللي جا راه يكسب ويحسب ويطلع ومنا وطالع طاف طاف طاف، وهذاك قاعد في قهوة جاب l'auto سوق طاح كلا عظم، يقول لك كلا عظم هو l'auto الحديد راه يطلع ولا يدلو هاك. هو ما عندوش برويطه في دارو، يهدر على جاره عنده 6 الواطه ولا 7 الواطه، يدلو هاك كلا عظم. l'auto اللي شراها ب 400 مليون راه كاين فيها عظم. هو قهوة يقارع شكون اللي يخلصها عليه ولا يهرب كيما هكا. هادو صار الناس كيما هكا صار. الهاب روحك، سقم روحك، سقم روحك هنا، خطيك من الغاشية، خطيك ما تشوفش الغاشية. الناس تخدم ما رايحة، وانت مازلتو قاعدين. لا فلان داروا لنا القجع يجي يعطيكم programme تاع البطولة، القجع يعطيكم programme تاع البطولة. راكم كي تبغوا تجيبوا président تبغوا تنيغوسو مع entraîneur ولا تنيغوسو مع joueur، القجع راه يجي. يا بركاونا على بالك خليتونا نجبدو ذا القجع اكثر من رئيس الاتحادية تاعنا رانا نجبدوه. نتوما خليتونا كيما هكا. الشيطانه إيه حاجة القجع دار، القجع دار، القجع دار. كيما نهار السطاد وقيلا كان محفر، خرج علينا ذاك كمال مهويد الماك. القجع مؤامرة من عند القجع، ها مؤامرة. القجع جا في السما خسر لك حفر لك السطاد وراح. مالكم صاحبي، لها مع روحك، لا مع روحك. رجاله تخدم، رجاله تنظم، رجاله يدير، رجاله يتخطط لك، وانت يا قاعد القجع دار. يا ودي خدم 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 في تو تحبس كاع. على بالك بكري كنا نقولوا الحاج محمد روراوه يعرفوا منا ومنا منا، ما كناش نقولوا باللي يشري ناس ولا لا، ما يشري ما والو. كان مبعد الذبان على المنتخب الوطني وعلى البطولة الجزائرية، مبعد كاع الذبان، حاجة ما توصلش. الناس اللي راهي تتمنى البطولة الوطنية تحترف، أنا نقولها لكم من دروك من المستحيلات الألف، لأن كرة القدم هنا قبل بداية الموسم، البطولة اللي قبل بداية الموسم يحدد اسم البطل والكأس يربحها شكون من له الكواليس قوية والأحداث التي يشاهدها فريقنا، يعني نشاهد وين فريق في. الاندية الجزائريه، يعني وين شاهدنا واش صاري، واش يعني وين يجيبوا لك الكل يقذف على سياره، يعني وين قلت لك السياره، الكل يعني في البلاطوات، يعني وين يتيري وين، لكن ما تشوفش ناس يسقموا، يعني تيري تيري تيري، ما كاش اللي يسقم، ما كاش اللي يقول لك يا ودي ارجعوا حبسوا، لا ماشي كيما هكا، ارجعوا من، لا لا. هنا يجي président يكذب عليهم في الصيف، يدير لهم هاك: حنا فريق عريق وحنايا ما نرضاوش يعني ب titre واحد. يا ودي جيب غير فنجان قهوة بركه. علاه تهدر؟ علاه تهدر؟ علاه تهدر؟ علاه تهدروا؟ علاه تهدروا؟ قولوا جينا بين دو دراهم وصايك. علاه تهدروا؟ ولا لا بصح علاه تهدروا؟ علاه راكم تخرجوا في اموال قد ما نبنوا سبيطارات ونبنوا ملاعب ويبقى لنا الصرف باش نجيبوا مكونين يخدموا. والله على بالك باللي لا اله الا الله محمد رسول الله. لازم كيما بكري، لازم équipe تبغيها قضبها. انت فريق القلب، اروح قضبها. فريق القلب هيا قضبها، اروح. لا حاسب ولا راقب صاحبي، لا حاسب ولا راقب. زادت زادت زادت، لا حاسب ولا راقب. كي انت نادي انت يدي لك 100 مليار في العام، ما يجيب لكش عرف زلاميت، عرف زلاميت ما يجيبوش. تقول لي بين تسقم، وين بين تسقموا؟ وين جاية التسقيم تاعكم؟ وين ناس يجوا؟ président يجي ما عندوش 1000 تا يخرج يقول لهم هو ما عندوش، ما يجي خارج يقول لهم هاك انا versé انايا خليت راني سال 100 مليار. يا ولي انت ما كاش عندك تا فاش تسال، فاش كان عندك؟ انت ما عندك شي كاع، انت ما عندك شي. سيها ايه الهضره بزاف، الهضرة بزاف، الهضرة بزاف، الهضره يعني الهضرة اكثر من الخدمه، الهضرة اكثر من الخدمه. حنا عندنا لهنا تهدر بزاف راك رايح تاكل بزاف دراهم، ما تهدرش بزاف يعني طيح ويديروا لك مشاكل ويديروا كلش، يديروا كلش، كلش يديروا لك. نديرو قولوا مع النيجر ولي روحها تزيد تكتب لي كيما هكا، ما تكتبليش كيما هكا كتبها. مع النيجر راك خايب، تجي تقول لي انايا النيجر صعيبه. هذا شي كتب لي، قال لي شوبير، قال لي la défense تاعنا ما عندناش، على بالك قدام النيجر شوية صعيبه. يا ودي حقك، لو كان جا عندنا entraîneur تلعب la défense، تلعب la défense، بلا la défense تلعب وتربح وكلش. انا نقولها لك، كان جا عندنا ناس ملاح، عندنا مدرب خدام وناس تخدم بلا défense، ça y est كماسيتو كماسيتو كماسيتو، قلعتو، هاي قلعتو دروك ولا قلعتو. ودي نقول لكم قلعتو، بيديروا لنا مؤامرة، بيديروا لنا من بيديروا لنا. ça y est، بسم الله بسم الله. stade ما stade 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 كي والو، راخر كي والو. مزيان ليكم دايرين الجزائري عوار، هي مزيان. قعدوا هكا، قعدوا كيما هكا، رجع ما تدوروش عليه برك. مزيان لكم دايرين الجزائري، مزيان اللي رديتوه جزائري. شو بير لك هذوك les bâtards تاع اليوتيوب يقول لك عوار، الجزائري حسام عوار. خليهم مليحة، هم يشكموا له، شكموا له دروك، شكموا له تتشبعوا. الى هنا اخواني نكون قد وصلنا لنهاية الفيديو. كنتمنى يكون المقطع قد نال الاعجاب ديالكم. ما تنساوش تدعمونا بزر الاعجاب، هذاك يخلي الفيديو يوصل لجميع المغاربة حول العالم. كذلك ما تنساوش تخلونا الاراء ديالكم في التعليقات حول ما قاله هذا الاعلامي الرياضي ما يقوم به القجع وكيف انه يطور من البنيات التحتية على المستوى الرياضي. كذلك ما تنساوش الاشتراك في القناة وتفعيل زر الجرس باش توصلوا بجديد القناة اول باول، ونتلاقاو ان شاء الله في فيديو قادم وموضوع جديد. الى اللقاء.